مئے مقصد عبادت نہ، ما شما بس بریں و بیائیں، مارا بگوشن حاجی و عکس گریں۔ ہاں، لہتے زہریں گوشی مئے عکس نہ گپتہ ودا۔ ہاں، گوشی مئے عکس گپتہ، ما دست چوکتہ، رندا مئے دست ایر بیتہ، رندا مئے عکس گپتہ۔ تو شتگے بس دستا برز کنہ، تی عکسان بگرن۔ باز مردم ہنچو کنی۔ نہ؟ گوشی مئے عکس نہ، ہر جاگہ وشتی یک عکس گری، ہر جاگہ وشتی یک عکس گری، ہر جاگہ وشتی یک۔ کہتیں لوگا رندا، بیچی یہ عکس ایر کن، پیش دار مردم، یہ جاگہ ہم، یہ وہ جاگہ شتگے، یہ مزن نیت خراب کنن۔ پہ شیطان مشمئے دشمن، مقصد حج یک مزنیں مقصد، عظیمیں مقصد۔ یک صورت کامل حج ہستے، یہ صورت نیم جزء، یہ صورت حج احکام مان نیہ۔ نہ گوشی چطور طواف بکن، نہ گوشی کجا صفا مروہ برو، نہ گوشی عرفات، دراہیں تقوی باریہ، اللہ ترس باریہ، اللہ نیمگا توجہ کنے۔ نہ، نہ، حج مقصد تقوی۔ چہ اول صورت بگر، چی گوشی اللہ عز وجل؟ یا ایھا الناس اتقوا ربکم۔ چہ اول شروع بی حج، یا ایھا الناس، یا دراہیں مردم اللہ تقوی بکنے۔ ان زلزلة الساعة شیء عظیم۔ قیامت روچ یک مزنی، مزنی حبرے، گرانی حبرے، زلزلے۔ اللہ سبحانہ وتعالی مارا دراہیں عبادت ہمین ہے۔ مقصد عبادت ہمشے ما شما۔